بسم الله الرحمن الرحیم. السلام علیک یا ابا جعفر محمد ابن علی البر التقی الامام الوفی. السلام علیک ایها الرضی الزکی. السلام علیک یا ولی الله. السلام علیک یا نجی الله. السلام علیک یا سفیر الله. السلام علیک یا سر الله. السلام علیک یا ضیاء الله. السلام علیک یا ثناء الله. السلام علیک یا کلمة الله. السلام علیک یا رحمة الله. السلام علیک ایها النور الساطع. السلام علیک ایها البدر الطالع. السلام علیک ایها الطیب من الطیبین. السلام علیک ایها الطاهر من المطهرین. السلام علیک ایها الآیة العظمی. السلام علیک ایها الحجة الكبرى. السلام علیک ایها المطهر من الزلات. السلام علیک ایها المنزه عن المعضلات. السلام علیک ایها العلی عن نقص الأوصاف. السلام علیک ایها الرضی عند الأشراف. السلام علیک یا عمود الدین. اشهد انک ولی الله وحجته في أرضه وأنك جنب الله وخيرة الله ومستودع علم الله وعلم الأنبياء وركن الإيمان وترجمان القرآن. وأشهد أن من اتبعك على الحق والهدى وأن من أنكرك ونصب لك العداوة على الضلالة والردى. أبرأ إلى الله وإليك منهم في الدنيا والآخرة. والسلام عليك ما بقيت وبقي الليل والنهار.